ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنىڭ داۋاملىق يۆتكىلىپ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى ئاشكارىلانماقتا. رۇسىيە خىتاي پۇقرالىرىغا قارىتىلغان تەقىبلەشنى تېخىمۇ كۈچەيتتى. ۋانكوۋېردا كوزا مەكتەپلىرىنى تاقاش ئىلتىماس يىغىنى ئېچىلدى. ساغلاملىق ھەققىدە ساۋات. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋەر قىلىشىچە، ئاۋسترالىيەدىكى ئىستراتېگىيەلىك سىياسەت ئىلمىي جەمئىيىتىنىڭ 1-مارت كۈنى ئېلان قىلغان تەتقىقات دوكلاتىنىڭ كۆرسىتىلىشىچە، خىتاي دائىرىلىرى ئاتالمىش تەربىيەلەش مەركىزىدىكى ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەت پۇقرالىرىنى خالىغانچە خىتاي ئۆلكىلىرىگە يۆتكەپ، دۇنياغا داڭلىق ماركىلىق كارخانىلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقىنى، زاۋۇت، رايوندىكى كىشىلەر بىلەن ئالاقە قىلىشتىن ئەنسىرەيدىغانلىقىنى، ئۆز ئىبادەتلىرىنى قىلدۇرماسلىق، دىندىن چەكلەش، ئىشتىن سىرتقى ۋاقىتتا ئىدىيەۋى تەربىيە، ئومۇمىي ئەدەبىي تىل ئۆگىتىش ۋە خىتاينىڭ ھەر خىل سىياسىي ھۆججەتلىرىنى ئۆگىنىشكە ئورۇنلاشتۇرغانلىقىنى، شەخسىي ئەركىنلىكتىن پۈتۈنلەي مەھرۇم قىلىنغانلىقىنى بىلدۈرۈپ، ئاشكارا مەنبەسى بولغان جامائەت ھۆججەت ۋە سۈنئىي ھەمراھ سۈرىتى نوپۇزلۇق مۇھىم مېدىيا ئاگېنتلىقىنىڭ خەۋەرلىرىگە ئاساسلىنىپ، 2017-يىلدىن ھازىرغىچە خىتاينىڭ توققۇز ئۆلكىسىدىكى 29 كارخانا، زاۋۇت، فابرىكىدا لاگېر، يەنى ئاتالمىش تەربىيەلەش مەركىزىدىن يۆتكەپ كېلىنگەن ئۇيغۇر تۇتقۇنلىرىنى ئىشقا سېلىش ئارقىلىق ئۆزلىرىنىڭ ئاتالمىش شىنجاڭغا ياردەم بېرىش، نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش دېگەندەك رەزىل سىياسىتىنى ئاقلىماقچى بولغانلىقىنى ئاشكارىلىغان. بۇ كارخانا، زاۋۇت ئاز دېگەندە 83تىن ئارتۇق چوڭ دۇنياۋى ماركىلارغا مال تەمىنلەيدىغان بولۇپ، تېخنىكا، كىيىم-كېچەك، ئاپتوموبىل كەسىپلىرى، ئالما شىركىتى، باۋما، خۇاۋېي، نايك، سونى، سەنشىن قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. مەزكۇر دوكلاتتا خىتاينىڭ دۆلەت ھالقىغان شىركەتلەرنىڭ چەكلىمىسى خىتاي كارخانا، زاۋۇت، فابرىكىلىرىغا بېرىپ، ھەرقانداق ئېھتىماللىقى بولغان خورلۇق ۋە مەجبۇرىي ئەمگەك ۋەقەلىرىنى تەكشۈرۈشكە رۇخسەت قويۇشىنى، بۇ كارخانا، زاۋۇتلارنىڭ ئىقتىسادىي تەپتىشلىكنى، شۇنداقلا كىشىلىك ھوقۇق مەسئۇلىيىتىنى ئادا قىلىشتىكى تەكشۈرۈشنى تەلەپ قىلغان. خىتاينىڭ مەزكۇر سىياسىتىنى كورونا ۋىرۇسى ئېغىر ۋەھىمە پەيدا قىلغان مەزگىلدىمۇ داۋاملاشتۇرۇشى، ھەتتا بەزى ئۇيغۇر ئىشچىلارنى ۋىرۇس بىر قەدەر كەڭ تارقالغان خۇبېي ئۆلكىسىگە قوشنا رايونلارغا يۆتكىشى كۆزەتكۈچىلەرنىڭ دىققىتىنى تارتماقتا. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى باشچىلىقىدا نەچچە يۈزلىگەن ئۇيغۇرلار ئىستانبۇلدىكى كۈچۈكچەكمەجە فاتىھ جامىسىدە ئىدلىبتىكى شېھىتلىرىمىز ۋە باھار قالقىنى ھەرىكىتىدىكى قەھرىمان تۈرك ئەسكەرلىرىنىڭ زەپىرى، شۇنداقلا شەرقىي تۈركىستاندىكى مەزلۇملارنىڭ خىتاي كوممۇنىستلىرىنىڭ دەھشەتلىك زۇلۇملىرىدىن قۇتۇلۇشى ئۈچۈن دۇئا تىلاۋەت يىغىلىشى قىلدى. لوس ئانژېلېس ۋاقىت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، يىللاردىن بېرى رۇسىيەدە خىزمەت قىلىۋاتقان قانۇنلۇق ئىشلەش ۋىزىسىغا ئېرىشكەن خىتاي پۇقرالىرى چاغان بايرىمىنى ئۆتكۈزۈش ئۈچۈن خىتايغا بېرىپ قايتىشىدا رۇسىيەگە كىرگۈزۈلمىگەن. ئۇنىڭدىن باشقا، ساياھەت، ئوقۇش ۋە خۇسۇسىي ئىش بىلەن رۇسىيەگە كىرمەكچى بولغان خىتاي پۇقرالىرىغا ۋىزا بېرىلمىگەن. موسكۋا شەھەرلىك دائىرىلەر ئاممىۋى قاتناش ۋاسىتىلىرى خىتاي پۇقرالىرىنى تەكشۈرۈشنى كۈچەيتكەن. بەزى كۆزەتچىلەر بۇنىڭ رۇسىيە سەھىيە ۋە چېگرا سىستېمىسىدىكى ئاجىزلىقنى ئاشكارىلايدىغانلىقىنى بىلدۈرسە، بەزىلەر بۇنىڭ بىر كەمسىتىش خاراكتېرىگە ئىگە چەكلىمە ئىكەنلىكىنى بىلدۈرۈشكەن. شەھەر باشلىق ئىشخانىسى بۇ تەدبىرلەرنىڭ خىتايلارنى ئۆز ئىچىگە ئالغان بارلىق چەت ئەللىكلەرنىڭ 14 كۈنلۈك كارانتىن بەلگىلىمىسىگە خىلاپلىق قىلغان ياكى قىلمىغانلىقىنى كاپالەتكە ئىگە قىلىش ئۈچۈن ئېلىنغانلىقىنى ئېيتقان. خىتاينىڭ موسكۋادا تۇرۇشلۇق ئەلچىخانىسى بايانات ئېلان قىلىپ، 80 نەپەر خىتاي پۇقراسىنىڭ ئۆزىنى ئۆزى كارانتىن قىلىش بەلگىلىمىسىگە خىلاپلىق قىلغانلىقى ئۈچۈن مەخسۇس كارانتىن رايونىغا يۆتكەلگەنلىكىنى بىلدۈرگەن. 27-فېۋرال كەچ سائەت 6:30دىن 9غىچە ۋانكوۋېر شەھىرىدە كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ ئاياللار بۆلۈمى مەسئۇلى، ئىنگلىز تىلى باياناتچىسى تۇنسا قىز خانىم كانادادىكى كۇڭزى مەكتەپلىرىنى تاقاش ھەققىدە پائالىيەت ئېلىپ باردى. خىتاي كوممۇنىستلىرى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا كۇڭزى مەكتەپلىرىنى ئاچقان بولۇپ، خىتاي تىلى ئۆگىتىش باھانىسىدە ھەر قايسى دۆلەتلەردە ئۆزلىرىنىڭ كوممۇنىست ئىدېئولوگىيەلىرى ئۈچۈن زور تىرىشچانلىق كۆرسىتىپ، دۇنياغا كوممۇنىست ئۇرۇقىنى قايتا چېچىش مەقسىتىدە مەكتەپ ئېچىپ، ياشلارنىڭ ئىدىيىسىنى بۇرمىلىغان. ئامېرىكا، ئەنگلىيە قاتارلىق ئەللەردە ئەپتى بەشىرىسى ئاشكارا بولغاندىن كېيىن، كۇڭزى مەكتەپلىرىنى جىددىي تاقىغان بولسىمۇ، ئەمما كانادادا ھازىرغىچە تاقىمىغان. بۇ مۇناسىۋەت بىلەن كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتى خىتاي كوممۇنىستلىرىنىڭ ئەسلى مەقسەتلىرىنى ئاڭلىتىپ پائالىيەت ئۆتكۈزدى. بۇ پائالىيەتكە ۋانكوۋېر شەھەر باشلىقىمۇ قاتناشتى. جىگەرنىڭ ئادەم بەدىنىدە قان ساقلاش ۋە زەھەر قايتۇرۇش رولى بار بولۇپ، جىگەرنى ياخشى ئاسرىغاندا سالامەتلىك ياخشى بولىدۇ. ئادەم ئۇزۇن ئۆمۈر كۆرىدۇ. ئەگەر جىگەردە مەسىلە كۆرۈلسە، ھەر قانچە ياش بولغان تەقدىردىمۇ ھاياتى ئۇزۇنغا بارمايدۇ. جىگەر ھەمىشە ئۈن-تىنسىز بەدەن ئۈچۈن خىزمەت قىلىدۇ. جىگەر زەخىملەنگەن ۋاقىتتا تەسىرى ئۇنچە چوڭ بولمايدۇ. بىراق مەسىلە بارغانسېرى ئېغىرلاشقاندا، ئاندىن كېسەللىك ئىپادىلىنىدۇ. كۆپچىلىك كۈندىلىك تۇرمۇشتا جىگەرنى زەخىملەندۈرىدىغان قىلمىشلارنى قىلماسلىقى، بولۇپمۇ قەتئىي ئاچچىقلانماسلىقى كېرەك. ئادەم ئاچچىقلىنىپ، قاتتىق غەزەپلەنگەندە، بىر ئىشلارغا يولۇقۇپ، جىددىيلەشكەندە، جىگەرنىڭ ئىقتىدارى ئاجىزلايدۇ. بىر قېتىم ئاچچىقلىنىش جىگەرنى پىچاق بىلەن بىر قېتىم كەسكەنگە باراۋەر. شۇڭا كىشىلەر دائىم «غەزەپلىنىش جىگەرگە زىيانلىق، جىگەرنىڭ ياخشى-يامانلىقى كەيپىيات بىلەن زىچ مۇناسىۋەتلىك» دېيىشىدۇ. چۈنكى بۇنداق بولغاندا زەخىملەنگىنى پەقەت جىگەرلا بولماستىن، مۇكەممەل سىستېما بولىدۇ. جىگەردىكى زەخمە قان ئايلىنىش جەريانىدا باشقا ئەزالارغا يۆتكىلىپ، قالقانسىمان بەز ئىششىقى، سۈت بېزى ئۆسمىسى ۋە باشقا ئۆسمە قاتارلىق كېسەللىكلەرنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. بۇ خىل كېسەللىكلەرنىڭ ھەممىسى ئاچچىقلىنىش بىلەن ئازدۇر-كۆپتۇر مۇناسىۋەتلىك. جىگەرنى زەخىملەندۈرىدىغان قىلمىش پەقەت ئاچچىقلىنىش بولماستىن، تۆۋەندىكى تۆت خىل ئادەتنىڭ جىگەرگە بولغان زىيىنى ناھايىتى چوڭ. چوقۇم تۈزىتىش كېرەك. بىرىنچى، سۈيدۈك ساقلاش. سۈيدۈك ساقلاش بۆرەكنى زەخىملەندۈرۈپلا قالماستىن، يەنە جىگەرگە زىيانلىق. كىچىك تەرەتنى دەل ۋاقتىدا چىقارمىغاندا، جىگەرگە تەمىنلىنىدىغان قان ۋە ئۆت سۇيۇقلۇقى ئازلايدۇ. بەدەندە زەھەرلىك ماددا يىغىلىپ، جىگەر ھۈجەيرىسىنى زەخىملەندۈرىدۇ. شۇڭلاشقا ھەرگىزمۇ سۈيدۈك ساقلىماسلىق، بولۇپمۇ ھاۋا سوغۇق كۈنلەردە تېخىمۇ دىققەت قىلىش كېرەك. ئىككىنچى، كەچ ئۇخلاش. كەچ ئۇخلاش سالامەتلىككە ئىنتايىن زىيانلىق بولغان ناچار ئادەت. بىراق نۇرغۇنلىغان كىشىلەردە بۇ خىل ئادەت بار. كەچ ئۇخلاش ئۇزۇن ۋاقىت داۋاملاشسا، بۆرەكنىڭ نورمال مېتابولىزمىغا تەسىر يەتكۈزىدۇ. شۇنداقلا جىگەردىكى قاننىڭ مىقدارى ئازلاپ، ساغلاملىققا تەسىر يېتىدۇ. ھەر كۈنى ئەڭ كەچ بولغاندىمۇ سائەت 11دىن بۇرۇن ئۇخلاشنى ئادەتكە ئايلاندۇرۇش كېرەك. ئۈچىنچى، ئۇزاق ۋاقىت تىكىلىپ ئولتۇرۇش. ئۇزاق ۋاقىت تىكىلىپ ئولتۇرۇش جىگەرنى ئاجىزلاشتۇرىدۇ. ئۇزۇن ۋاقىت يانفون ياكى تېلېۋىزورغا تىكىلىپ ئولتۇرغاندا، جىگەر كۆزنى تېخىمۇ كۆپ قان بىلەن تەمىنلەيدۇ. نەتىجىدە جىگەردىكى قان خوراپ، ھەر خىل كېسەللىك ئالامىتى كۆرۈلىدۇ. جىگەر ئاجرىتىپ چىقارغان قان سۇيۇقلۇقى يېتىشمەي، كۆزدە ئوزۇقلۇق كەمچىل بولۇپ، كۆز قۇرغاقلىشىش ئەھۋالى كۆرۈلىدۇ. تۆتىنچى، قالايمىقان دورا يېيىش. ھازىرقى زامان كىشىلىرى بەدىنىدە ئازراق مەسىلە كۆرۈلسىلا دورا يەيدۇ. بەدىنى ئاجىزلاپ كەتسىمۇ دورا يېيىش ئارقىلىق قۇۋۋەت تولۇقلايدۇ. دورىغا بولغان تايىنىشچانلىقى ناھايىتى چوڭ. ئەمما كۆپچىلىككە ئايانكى، دورىنىڭ ئۈچ ئۈلۈشى زەھەر. بۇ زەھەرنى جىگەر پارچىلايدۇ. نەتىجىدە جىگەرنىڭ يۈكى ئارتىپ، ئاسانلا زەخىملىنىدۇ. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.